دا دیر تخت دیر دپک دا لچخه او انو لچو جوړ کړل. واه واه واه. امر محمد بشجان نم پاس شاعرس څنګه آجان شاعرس خلی وی کینه ننا اس خوای گلمالس خلدن کین. اچھا انا اس خوای گلمالس انت خل بنی کینه ستمبر اکتوبر دا یخنا کے سیزن مرے کک تو ننا کرے دا لیولی پای شروع مرے رہے ایرا ٹوی کو کرے پاٹنام بندوبست کروی تمی کک انت کہ مونا یخاک برفاک مرے رہے تو گڑ کاری منی کا پک قربان مرے یونا افنلنا مورس مرے خنتکلا مورس کے چاکے کنے چادان کنا بسوٹ پلنا انکینے اینو سو بنا امپینے اللہ زاد کے عمرے تے داسا مشکل خننتینے. بنا رب العزت نازی منگا پنان عزت مند اورو کا کلات نہ تو میں خبر ہے کہ سیل لٹی باز یخ مریک داڑے سو تڑو کو کرے گوری چلیں گے پھر برف مریک اور دانا ارا علاجو مستناک پار رکھ ششتو ننا بندگا دا جاگنا کٹارا اور ششتو کنگرے یعنی باز بلو یخ مس سکے کہ برفاک مسورہ ششتو اس کا کرے چھ روزگار متاوا گئے تو داس تو موسم کافی تبدیل مسنے اور سہولتہ کو مسنو لیکن داسا کہہ رہے ولدا ہم ننا مخلوق کے ارے تینا کوٹی تے کچینگا کہہ رہے داسم لیو کی یعنی سیٹھنا تیاری ہے کہ اے لو کنڈان کہہ رہے دا سیٹھنا پھاٹے کہ پار سیٹھنا بہترین انگا میوہ کہہ رہے پھاٹے دا گونا نہ داڑے تڑی نہ کہہ رہے مالو داڑے خاخر مسنے اور نندرست خاخر تینا وقت اندوں گدرے فینو داسم کہہ رہے دا لچخ نہ کرے دس سنگت می دوست بھائی سلو کی داڑو لچخ کرنے گٹیو عرفی نہیں تک کہ دا اینو دا دیر کی لچخ کرنے گٹیو رے لیو مننے گٹھتے زاو جتائے اور زاونا لچخ جتا مرے کنتنا لیونا جتا مرے داٹی پگ شاغر لغتے تیرے امر دیر می دوست بھائی صحیح پانے گٹو گڑاس جیو بس دا ننا لیوی ننا براوین رسم رواج بلوچی کہ اشر کینے تو دا ستاون اسی تو ننا دا چار دیوالی نا اشری دا نور آمد نہیں اچھا اچھا تو داڑا نن سنگتا گیاز بسن اشر نا مچی پاک اشر پارندے اشر ہمو گڑائے دا ستاون اسی کہ بھائی اینو کنا اشر نیبر یعنی مویلہ والا والا کا مولا والا بری رہے تو ارا اشر کی اوڑ اچھا ارا غودیا اوڑا مریک جیا گڑا اور تو مدد کی رہے چلی چک مری چلی اینو لے بھی نا اچھا یا برامس مری سانگ سو دا یعنی اشر والا دا اشر نجوانو کو پس کرے کہ اشر کرے ستاون اسینا پینے بلا معاوضہ ہندو نہیں جیو دا ٹھی چپے صف سمجھ کے فری ٹینا کارم کی نا تعاون کی نورتو تعاونم کی شغل شغالو مرے یا خالی بس شغولہ مری دا شغولہ مری مسخرہ مخین شاعری ننا گڑاس مسک مالو اچھا اچھا دا داسا اینو لیوی لیوٹی پگ شاغنگ نہ وجہ انتے گڑاس خبر ہے جی لیوٹی پگنا شارکی دارا لچخی اوار میش اوار تم سخت مریک ایون لچخنو نے دیر لگاتے ارا پھر نہ پڑیگ لگے بوریک دا ارا لیوی پگ لگے دا باز مضبوط مریک تو نہ وجہ پگ شارا او دی لگاتے تیرا جان مضبوط کرے اچھا منا وقت مدد زاوم خلقونو دا مطلب دا دی جیو دارے زاوم خلقون دا چار دیوالی نا مت کریں نور عزت مند اورو کا کلام بلہ دا میسج دا ٹی دا دی کہ ننا مخلوق کرے اشر نا پینا ٹسی ٹیلو تو تعاون کرے دا تعاون باز بلو گڑا سے تینا ٹیمی کشیرے اور اندن کرے ارا اورا ٹی کاریم اس مرے یعنی ارا کاریم کی باز بندہ خواہک مچھی خواہک تو اوڑ کے وہی رغم کی رہے چائم کی رہے گڑا کرے وہ کاریم مونا دے رہے اور اندہ وڈٹ کرے دا سی باز بلو ننا رسم رواج ٹی کرے دا دی اہمیت سرے اور داس کا دام شکر ہے داس کا جاگہ جاگہ کرے دا نظام چلیں گٹی یعنی اشر نہ داس کا گپاک منی گٹو لچخ نہ وجہ دا دی کہ دا علاقہ کرے انت مرے کا یخ مرے تو مشن اورا کرے گرم سلک نے مشن اورا گرم سلک جیو سیٹلٹ گرم سلک اور باسنی ٹی ٹھنڈا سلک دا خوبی ہے کہ پار خانہ گل راحت دل فارسی ٹی شہر سے دا ارانا ارا کچینگا اورا کو دفتے ٹی توٹل سکون سو مارے انتے داس تو بعض تبدیلی بسنے ہر جگہ کرے پکائیں گا اورا کو خاننان ماڑی جوڑ مننگ ٹی ارا مسے سٹوری تے ٹی لیکن ارا کے دا سیزن تو موافق تخک کہ دا نہ لچخ نہ اورا لیکن دا نہ بلو اہمیت سے
پروگرام میں مستید کیونکہ اشرنا گپے کہ نشرنا کریم خواجہ نن تو لو کہ نو دا اشرے کرفے نے سنگتا چار پنچ سنگت اور تھمانو کاریم کنی گٹیو تو نورا وجہ نینو دا اشر امر سنگت آتے برابر شاغانس بس اینو کرے یہ سرت فارر تے درو جیو پئی برے دے پگا شری داڑے کرے مثل دا کپی تپیرے جیو. کرنا خاص دا لپائی تکیرے جیو او لپائی تیار کرے اللہ خیر کی گڑا ولندا وتاخی اچھا راسن بتا کر تو لو او وتاخر تولو کرے دس دا وتاخی کرے برابر کرور چتے تلونک او کپد اللہ خیر کرے گڑا ولدانا کوٹی تے شروع کرور اچھا وہ تو صحیح مس او لچغنا چائے تو انتس دا چائے کرے نا سلیمانی موننگا یلنی نو پاٹلی اس کا تو اینو بعض فرم- نخرت نہ دونے دم درنگار است متوس کنی نے بس ای پاٹاتے پارٹلی اچاس فرمائشی جوڑ کے بھی کتے داگ کنیر کرے مچھی اچھا دم درنگ تک آئے دا ڈولاتے یا تو کنے لگے دا رغنا ٹیٹ فرمائشس کرو آو عراقیم ٹیٹ فرمائشس کے بھی کتے نے ہاں نا حالے خدمت کی وتے سوال کنوٹی کتے اچھا سنگت حالے زبردست بس ماشاءاللہ اللہ بختاور کی دفتی دس چوان وقتا پدنداڑ برے دی انشاءاللہ بس دا تیار مس اللہ خیر کرے بس شفٹ مرے ناڑی یون تو اشار اکثر نن خنانوں کے انتیلم تیارنگ اوراتی ٹی لے وز دائی مرک داتونی ماشاءاللہ اس کو جوڑ کریں اس دا ٹیم نے اشار کر فی سنگت جیو بس سنگتا تے پارن پروگرام کرے بھئی شرس کینتر نہ خلی پائی مرے تیار مرے کانے اندر لگے دا دے کوٹی تے نی اشار اشار تیار کی انشاءاللہ ہاو تو بس سنگت تک برے رے مدد کے رے انشاءاللہ بس نہ شرط خلاص کے چلو زبردست اللہ سلامت کی اللہ بختاور کیتا بنتے کہ اچھا لچا خوالا اور اس کا تصرف ہویا نے داڑے خنے سے نو پگے تو خشتی و نہ خرچہ کا کندا دو خرچہ بندخ کے تو نی دا مشٹ کرنے گٹ وجہ انتی سبب انتی دا دونے لچک کرے لچک نہ کوٹی رے نے دا سیل کے گرم سلے کے آئے کرے ٹھنڈائی ایٹ باس ٹھنڈائی پدینی او دا گرمی کی دا وا جوانی آئے کرے وا گرم مرے کے فائدہ آگتا نہ دو چلو اللہ سلامت کی پروگرام عزت منداروں کا مو دینے نم خنری کہ نن اس جاگس خشت خلوکم نن پروگرام ٹی شانت سننے میں کہ بھئی اس جاگس بازا دیوالتے خشت طرف رہے اور خشتم کرے اندہ انتا نہ جوڑ کے رہے لچخ نہ جوڑ کے رہے اور اندہ وڑٹ کرے دا زاوی دادی پارا زاو کی اسی ردیس دی رہا ہوا کپا دسے دی اسی لی رہتا بار رکھو اسٹس پدا خلے رہے کہ اسی خشک مریسا بار رسا ہوا دادی زاو اور والا لیوے ٹی کرے انت شاغر پوگ شاغر لغتی ترے گوڑا اٹٹ دی لغتی ترے تے دادی من استادات ہے نرفنے بادشاہ دار سال تقریباً سال آخیر تھی ستمبر اکتوبر دا یخنا کے سیزن مرے کک تو ننا کرے دا لیو لپائی شروع مرے رہے ایرا ٹیمی کو کرے پاٹنام بندوبست کروئی تھمی کک انتا ہے کہ مونا یخاک برفاک برے رہے تو گوڑا کاری منی کا پک دا سب صرف اندہ 15 دن تو 20 دن سے بچانو والا 15 نومبر چلے خوش کرے گوٹی گوڑا دا ننا لیو لپائی منی کا پک نن کوشش کرنی گے تو کا مس چھٹفن تھا چھٹو کاتے ہم بچین اور واللہ دا برف کر رنگاک بلو دا تا حساب کتاب بادشاہ تو اندہ تیاری تھے دا سر نم بسر اللہ اس نمے نما مشکورن جوان بسفين ريدا بين او جوانا سلطا دیر ریتیخت دیر دپک دا لچخي او انو لچو جوڑ کریل واو واو هذه غورة بارور او دا غور دا مو كدات خلیر کھڈ منڈا تھلیر او پتا گڑمال خلیر شو کرے تو مضبوط مارے والله وانت دا اكبر پندے شش دینا ننگن تینو اچھا ساغ سال لغت تیری ساو فنشش دينا اذا لچخي دینا دا دیر تینو عزت مندوروں کا لیو تیار ہے بلکہ گپل سنگت اگدرینو لیونا تو ننداڑے بس سنگت اس کو جوانو شہرم پائک تو ننا اس خواہش کی دا لیو لچخنا نعمتی اسے شہر باگولا سم مرے امر محمد بشجان نم پاس شہر اس سنگت آجان شہر اس خلے وی کنا ننا اس خواہ گلمال اس خلنن کہیں اچھا نا اس خواہ گلمالس پانتے خلپا نہیں کنے ہمارے استاد ہمارے زبردست ہے نے
باقی وڑانے لیولنا یا یارا وڑانا نہیں اچھا آدھا شعر سنگتا تھی بسوٹ پلنا انکینے اینو سو بنا امپینے اللہ زاد کے عمرے تے داسا مشکل خننتینے خیرا نہ کرے بلاتے بند کرے باسنا یلاتے لاؤ بنگل ماڑی تا نا خان اٹسنم سناتے خیرا نہ مرے خواری نا تو سسلا بکے ساری نا داڑے ارونے نو کامبار بننگ کپر باری نا ہمارو زندگانی استس خدا آئینہ خو بس کرے ٹڑسیں تاؤ مچیز مسنا دریانا سالے ای بٹیڑ پسیں تاؤ اللہ بس عزت مندورو کک محمد اسحاق ہنارے تک سی استاد سے لیونا استاد سے لچخنا استاد سے ہندا وڑ دا سے چائے کی تو سر چائے نہ وقفے تو داڑے مستنا بندہ سے ایسے شاعری سن چادان نہ چائے نہ بارے ٹرے نمپان گڑاس بنی نیان تے محمد اسحاق سنگتا دی بنی فهم شاعری بھائی چادان کنا قربان مرے افنلنا چادان کنا روڈا مرے چاکے کنے چادان کنا قربان مرے ایونا افنلنا مول مرے خنتکلا مول کے چاکے کنے چادان کنا ای مرے چادان مرے بورے پنڈے چاکے کنے